ভাই নাইকা কত? নাইকা ভাই 47। নাইকা 47,000 মাশাআল্লাহ। কত ভাই? صبار باين كم هذا ভাই অনেক هذا صبار باين والله موسر هذا 100 والله هذا مرة كويس. ايه भाई هذا ميدان بيش 70 70,000 ভাই আলহামদুলিল্লাহ কাতা থেকে দেখতেন ও هذا بيش هذا ميدان هذا مدام هذا هرمه هذا هرمة ولا هذا هرمة كل الزين هذا بيش سيده فتشلش هذا 45,000 هذا ميدان كلش حلوة زياده لك مرته سهول ماله ভাই এটা কত 90 90,000 هذا جاموس بيش কাহা মহিষটা কত 1,65,000 165,000 هذا جاموس صار كلش 100%